انهن جي سنڀت، توبه، زاري، مانجي ٽوئي گيس. اهڙيون مڏيون هن جو توکي مان ڇا ٻڌايان. منهن ڌوئڻ ۾ ڪلاڪ، ڪلاڪ ڪريم هڻڻ ۾، وري اهي سرخيون هڻن، ڳٽن کي لالڙي ۽ اهو ڀرون کي پنسن. مان چيومان، مان چيو شادي تي ٿورئي ٿيون هلو، مريض جي پڇا تي ٿيون هلو. اها رخسانه مان کي ڇا ٿي چئي، چاچي پوء توکي دير ٿي ٿئي ته تون ڀلي هل، اسان اچون ٿيون. ماسي شاهدان ڪجهه چين نه. ڳالهين ڳالهين ۾ نڪ وڍي وين هو به هو ٿي ڇڏين. هو ويچاري کڻي جو آئي چانهه ته پستڙي ڍڪ ڀري چوڻ لڳي، لڳي ٿو ته اڄڪلهه مينهن گهڻو پاڻي ٿي پيئي جو کير ڇٽرو ٿي ڏئي. ته شاهدان به چئي ڏنس، امڙ اسان پنهنجي پريشانين ۾ آهيون اسان کي خبر ئي نٿي پئي. تان جي مٿ کي سلام آ جو ههڙي هاڙ ۾ به توهان کان ميڪ اپ ڪرڻ پڳو آ نه. پوء ته ڇورين وس ڪيا، ميڪ اپ ناهي، اسان قذرتي اهڙيون آهيون. هن به چيو هاڻي ڇا مهمانين سان ڳياڙي هڻان؟ چيائين ڪارو ڌاڳو پايو جو ڪو ظالم نظر نه هڻي وجهيو. نٿن ارڪان، الائي ڪيئن ٿيون هلن. هي سورٺ جو نئون پرڻجي آئي ته نوران ويچاري جو ٻار لٿو ته ڀروان ٺاهي آيو جيڪو. نوران ته ڏٺي ٿي وات جي ڪني آ، پيء کي به نه بشڪي. گلاس پيو هجي هن جي ڀرسون. اچي ٿي ٻوٿ کي پاڻي هڻيس هيئن ڪري. ائين جو هن ڪيو ته ڀرون جو رنگ ڦٽو. چوڻ لڳس، هيٺ ٿي ميڪ اپ ڪري ٿي گهمي. اڳي عيب سمجهنديون هون، هاڻي ڪاٿي آ. هاڻي هر شيء عام جام لڳي پئي آ. مان کي حيرت ته انهي پستڙي جي ٿي وٺي. مان وري سمجهندي هيس ته ڪو اٻوجهه آ. توبهان ڪر، نانگي آ هڪڙي ڪن اٻوجهه آ. اڌ ٿيلهي انگورن جي کائي وئي آ، مان کي خبر ئي نه پئي آ. چاچي مراد علي کي شوش آهي. پٿري ٿا ٻڌائين آئي، چي ههڙو پٿر ٿس. سور به سور آ ڇا؟ اصلي چيلهه ٿو ڀڃي. پٿري جو مرض ته ايڏو عام جام شي پيو آ، جنهن کان پڇ، چي مان کي پٿري آ. الله پاڙان پٽي پٿري جون، الله گار ڪريس، الله غرق ڪريس. توبهه آهي، اڃا ان ڏينهن ڏٺم مائي اسپتال ۾، چي مان کي پٿري آ، دوايون هلن ٿيون. اهو ڪو فرقو آ، نه ته اڳي ڪاٿي هو ائين. اهو ته آهي، ٻيو جيڪو شهرن ۾ پاڻي خراب ٿيو آ نه، انهي کان به پٿري ٿئي ٿي چون ٿا. الله! هائو ٻيلي اها تنهنجي ڳالهه مان کي لڳي. بس پالڻهار پنهنجي پناهه ۾ رکي. باقي اسان جا ته حال پورا آهن. مان نوان لٽا پايان. عزت سان اٿ شاباس، نوان لٽا عيد تي پائبا آهن. نه نه مان پايان، مان چٻو به پايان ڊريس به پايان. سمجهندو ڪر نه ابا، پراڻا ٿي ويندا، پوء عيد تي پراڻا ڪپڙا پائيندين. ها ها مان پراڻا پائيندم، هلو هلو. جيڏا سرتا ٽوڪان ڪندائي ته عيد تي به پراڻا لٽا اٿس. ڏينهن ئي گهڻا بچا آهن عيد ۾. 20 روزا گذري ويا خبر پئي، ائين ئي هيڏينهن به گذري ويندا، پوء تون هڪ منو نئون وڳو ۽ نئون ڇٻو پائجانء. نه نه مان هاڻي پايان هاڻي پايان هل هل هل. چڱو کڻي آ پيٽي مون، مٿو مٿو پيا ٿي. ٻارن کي خدا صبر ڏنو ئي ناهي. نئين شيء ڏسندا نه، هنمهل جو هنمهل پائي چوڙي وٺون. اما، مان کي پارائي. هي منهنجو شبو آ. هي منهنجي ڊريس آ. اهي ڪپڙا ڪنهن جا آهن؟ اهي ڪپڙا منهنجا آهن. اهي ڪپڙا ڪير پائيندو؟ اهي ڪپڙا مان پائيندم. اهي ڪپڙا تون ڪڏهن پائيندين؟ اهي ڪپڙا مان عيد تي پائيندم. چنٽو ڀلو ٻار آ، چوڻ به وٺندو آ، فضول خرچي به ناهي وٺندو، پڙهائي ۾ به هوشيار آ. اما، مان پيٽي ۾ رکي اچان؟ ها ابا رکي آ. شاباس منهنجي گڏي کي، شاباس منهنجي راڻي کي. عيد تي پائينداسين نه. ابا سان گڏ عيد نماز تي ويندين، وري خرچي ڏيندوئي، وري نوان نوان نوٽ هوندا پئسن جا، وري قبرستان ويندؤ، ڏاڏي وارن جي قبرن تي اگربتيون، گل، دال ڇٽريندؤ، وري گهر ايندؤ، سيون، برياني، الائي ڪهڙيون ڪهڙيون شيون ٺاهينداسين. اما، پوء عيد تي مزو ايندو؟ ها ابا عيد تي ڏاڍو مزو ايندو. توکي ٿو چوان. هي به وٺ شوڪر. شوڪر نازي، اما وٺندي وڃو، اچو اچو شاباس هر ڪو پنهنجو حصو وٺي. اڄ ماشاء الله خوش ٿو نظر اچين، الله خوشيون نصيب ڪندوئي. خير آ نه؟ فارم ڀرايا هئاسي نه، هاڻي مردن کي بينظير وارا پئسا ملن ٿا. آ پٽ هي وٺ، شاباس اچ. منهنجو حصو؟ تنهنجو ڇا جو حصو آ؟ پن واري پئسن مان به توکي حصو کپي؟ تنهنجي سر جي ڪري ئي ته منهنجا پئسا بند ٿيا نه، نه پاسپورٽ ٺارايان ها، نه منهنجا پئسا ئي بند ٿين ها. مان به گهر جي ڀلي جي لاء ڪيو. مان چيو مان سعودي ويندس، ٻه ٽي رپيا ايندا، گهر جو گاڏو مڙئي اڳتي ڌڪجي ويندو. مان کي ڪهڙي خبر ته تو واري قسط به ٿي بند ٿئي. انهي کي هڻو گولي، هزار مان کي تون ڏي، هزار جوڻي ڏي، 3000 وٺان ٿي مان انهي کون، نازي کون. مان کي ٻاهري بينظير جي ڪهڙي ضرورت، مان جي بينظير تان آهيو. اسان ڪيئن بينظير ٿينداسين؟ جيڪي ماڻهو توهان کي پنجن هزارن جو نوٽ ڏين ٿا نه، توهان کان بينظير اهي هن، ٻين جي ڪهاڻي نه ڪڍو. اها لک جي ڳالهه ڪئي ٿي، پر کليو ناهي. مان ڪجهه نه ٿي ٻڌائين، مان کي منٿلي کپي هر مهيني، نه ته مان گهر ۾ سڪون سان رهڻ نه ڏينديمانء. امان تون مان کي ڌمڪيون ٿي ڏئين، اها شرافت اهي؟ نه تون جيڪو ڪيو اها شرافت اهي. توسان هاڻي ڪير ڳالهائي؟ چڱو مان هزار ڏنو، موران ۽ نازي ڏيندئي؟ انهن کان وٺڻ منهنجو ڪم آ، تون پنهنجي پڪ ڏي. ايڏي ايڏي ڏس ڪري. اي تون وري ڪير آهين مئي؟ لڳي ٿو هن کي مانجي خبر ناهي ڪري. سٺو موقعو آهي هن کي پنهنجو تعارف ڪرائڻ جو. هاء ڪري. اي هر ڳالهه ۾ تون ڪري ڪري ڇو پئي ڪرين؟ مان کي عادت آهي ڪري. مان ڄاڻي واڻي ناهيان ڪندي ڪري. نالو ڇا آهي تنهنجو؟ مانجو نالو آ سڀ وڄي ويا آهن ڪري. اي اهو وري ڪهڙو نالو آهي سڀ وڄي ويا آهن ڪري. مانجو نالو آ ڪري. ڀلا جيڪو مالڪن رکيو ڪري. هن ڳوٺ جي ته ڪونه پئي لڳين. لنڊن ۾ رهندي آهيان ڪري. هتي مائٽن وٽ گهمڻ آئي آهيان ڪري. ۽ لنڊن مان به ماڻهو اچن پيا هتي. مائٽن جي شادي آ نه ڪري انهي ڪري اچڻو پيو ڪري. لنڊن ۾ مزو آهي ڪنه هتي مزو آهي. هي ته هاڻي ڳالهيون پڇندي. پنهنجو ملڪ پنهنجو آ ڪري ڀلي لنڊن ڪيڏي به ڀلي هجي نه ڪري اتي پيار محبت سڪ ناهي ڪري پنهنجائپ ناهي ڪري. ها اهو ته آهي. منهنجي بيبو کي لنڊن ۾ پڙهڻ جو ڏاڍو شوق آهي. دعا ڪيو ته اسڪالرشپ ملي وڃيس. اتي فيس مهانگي آ ڪري هڪڙي کان 15 سو ٿا وٺن ڪري. 15 سو پائونڊ بس. مس هڪڙي مانجي پاڙي ۾ رهندي آ ڪري جيئن مان چوانس اونئن ڪندي آ ڪري. پوء ادي منهنجي بيبو جي پارت اٿئي. مان وٺي وينديمانس ڪري، تون دلجاء ڪر ڪري. پڪ ڪريو ته پاسپورٽ وغيره ٺارايونس نه. روپيو به خرچ نه ڪر ڪري، مانجو ويٺي آ ڪري، گڏ وٺي وينديمانس ڪري. پوء به ادي پاسپورٽ ۽ ويزا ته کپي نه. ڪا تڪليف نه ڪر ڪري، تون مان کي نٿي سڃاڻين نه ڪري، ملوڪا مان کي چڱ طرح سڃاڻيندي آ ڪري، جي مان چوانء ڪري. حيدرآباد اچو نه ڪڏهن، منهنجي دعوت کائي وڃو. مان وٽ ٽيم گهٽ هوندي آ نه ڪري، مان حيدرآباد ڪاڏو اچان ڪري، هاڻي به 15 ڏينهن کان آئي آهيان ڪري، وري واپس لنڊن هلي ويندم ڪري. چڱو ڀلا اديء جي گهر ئي منهنجي دعوت قبول ڪيو. آئون پاڻ مهمان آهيان، پر توهين ته وري ٻاهران آيا آهيو ته مهمان توهين ٿيا. چڱو رات اچان ڪري ڪڏهن سڀاڻي اچان ڪري. سڀاڻي؟ پٿري ٿا ٻڌائين نه، چي ههڙو پٿر اٿس. پٿري ٿا ٻڌائين. پٿري ٿا ٻڌائين آئي چي ههڙو پٿر اٿس. ها اڳتي ها. ايڏي ايڏي ڏس ڪري. ايڏي ايڏي ڏس ڪري. چڱو رات اچان ڪري ڪڏهن سڀاڻي اچان ڪري.